ايڪ ٽڪا ٽي، ٻه ٽڪا ڇهه، ها هي ته چئن کان به ڪم چڙهي ويو. اڇا ٽي ٽڪا نو. بابا او با اهو مون کي اهو ٻڌايو ته هو اهو مهمان ايندو يا بس هيرون ڳالهيون ٿيون هلن؟ بابا اهو مون کي ڏي خبر توکي ڪي آثار نظر اچن ٿا اهڙا؟ بابا آثار معنيٰ اهو مون کي سمجهه ۾ نٿو اچي ڇا ٿا چئو؟ معنيٰ صبح کان وٺي ڪو جهيڙو جهٽو، ڪو ٿانون جي ٺڪ ٺڪ، ڪو ڪروڌ ڦشري نظر اچئي ٿي. اهو ته بابا اسان جي گهر ۾ روز ڪو ٽينشن، ڪو ڪروڌ، ڪو اهو ٿانون جو ٽڪڻ ٺڪڻ اهو ته روز هوندو آهي. ته بس پوء پڪ سمجهه مهمان پهتو. اڇا معنيٰ پوء مان به ڊرامو ڪري سگهان ٿو نه؟ ڇو؟ بابا اهو مهمان کي متاثر ڪرڻ لاء. اوهو بول ڪنهن ڪنهن کي سمجهائون ويلي ڙي. او منهنجا مٺا هي اهو مهمان ناهي جنهن کي تون ڊرامو ڪري متاثر ڪندين. اڇا ها. پوء هي ڪهڙو مهمان آ ڪيئن متاثر ٿيندو؟ ائين نارمل ائين هن کي نارمل وٺڻو آ. ها بس ۽ ٻي ڳالهه ٻڌ ها ۽ ٻي ڳالهه ٻڌ گهر وارن تي خاص ڪري ماء تي نظر رکجان. ڇو ڇو جي ائين ڇو ٿا چئو ڀاء ڇو ڇو؟ ان ڪري ته مهانگائي آ فرج گوشت سان ڀري پئي آ ائين نه ته سڄي گوشت جو هيئن ڪري ڇڏي. نه نه اهو مان ڏسان ٿو بهرحال تان اهو الائي ڇا پيا ياد ڪيو ياد ڪيو ياد ڪيو. ها هي ٽڪي جو کوڙو ٿا اڄ ياد ڪيو ايڪ ٽڪا ٽي ٻه ٽڪا ڇهه ٽي ٽڪا نو ها چار ٽڪا 12. واه سائين واه معنيٰ ايڪ ڏوڏو ٻنو چار گو ڪم چڙهيل آ سڄو جهان جاتي وڃي ٿو ته بس ائين افرا تفري لڳي پئي آ ٻڪرا ملن ڪونه ٿا ڪاسائين جو ڪال آ.